بسم اللہ الرحمن الرحیم۔ أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اللہ کریم نے ارشاد فرمائے کہ اے ایمان والو، تم پر روزے فرض کر دیے گئے ہیں، جیسا کہ تم سے پہلے والے لوگوں پر فرض کیے گئے تھے، لعلكم تتقون، تاکہ تم پرہیزگار اور متقی بن جاؤ۔ پتہ چلا کہ روزہ انسان کوں پرہیزگار، متقی بݨا ݙیندے۔ اڳوں اللہ پاک ارشاد فرمیندے، أياما معدودات، فرمایا، اے روزے گنتی دے ݙیہاڑاں ہن، یعنی 30 روزے بݨدن یا 29 بݨدن، اے گنتی دی تعداد دے برابر ݙیہاڑاں ہن۔ اللہ ارشاد فرمیندے، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اگر تہاݙے چوں کوئی بندہ مریض تھی ویندے، کہیں مرض دے اندر مبتلا تھی ویندے، تاں اللہ ارشاد فرمیندے، اوکوں چاہیدا ہے کہ ول او روزے چھوڑ ݙیوے۔ اور اگر کوئی سفر دی حالت وچ سفر پیا کریندے، شرعی سفر کریندا پئے، تاں فرمایا اوکوں چاہیدا ہے، فعدة من أيام أخر، او اس توں علاوہ، رمضان المبارک توں علاوہ ݙیہاڑاں دے اندر اے جیڑھے روزے چھڑیسی، بیماری دی حالت دے اندر، سفر دی حالت دے اندر، فرمایا اتنے روزے بعد وچ او رکھیسی جس وقت او صحت مند تھی ویسی یا سفر اوندا مکمل تھی ویسی۔ ایویں فرمایا، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فرمایا اگر روزہ نہیں رکھ سڳدا تاں اوکوں چاہیدا ہے کہ ہک مسکین کوں کھاݨا کھلاوے، ہک مسکین کوں کھاݨا کھلا ݙیوے۔ فمن تطوع خيرا فهو خير له، فرمایا کہ اگر ایندے کولوں ودھا کے زیادہ مسکیناں کوں کھاݨا کھویسی تاں اے اوندے واسطے بہتر ہوسی۔ وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون۔ اللہ ارشاد فرمیندے کہ اگر تہاکوں پہچاݨ ہووے، کوئی جان پہچان ہووے، تاں روزے رکھݨا تہاݙے واسطے بہترین عمل ہے، روزہ نہیں چھوڑنا چاہیدا۔ اللہ ارشاد فرمیندے، شهر رمضان الذي أنزل فيه القرآن، فرمایا اے او مقدس مہینہ ہے جس دے اندر اساں قرآن کوں نازل کیتے، هدى للناس، جیڑھا لوگاں واسطے ہدایت ہے اور حق دے باطل دے درمیان فرق کریندے۔ اور اللہ ارشاد فرمیندے، فمن شهد منكم الشهر فليصمه، فرمایا کہ کوئی مریض ہے تو فرمایا کہ ݙوجھے ایام دے اندر روزے رکھے۔ اور فرمایا، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، فرمایا کہ اللہ پاک تہاݙے تے آسانی چاہندے، مشقت نہیں چاہندا۔ ولتكملوا العدة، فرمایا کہ جیڑھے روزاں دی تعداد کوں مکمل کر گھنو، ولتكبروا الله، ول اللہ دی تعریف کرو، بڑائی بیان کرو۔ اللہ اکبر، اللہ اکبر، اے اللہ دی تعریف ہے۔ الحمدللہ، سبحان اللہ، اللہ اکبر، اے اللہ پاک دی تعریف ہے۔ على ما هداكم، تاکہ تساں ہدایت یافتہ تھی ونڄو۔ ولعلكم تشكرون، تاکہ تساں شکر گزار بندے بݨ ونڄو۔ پتہ چلا، اے ساری عبادات کرݨ توں بعد اللہ دی بارگاہ دے وچ جیڑھا اللہ کوں پسند عمل ہے، او اے ہے کہ اللہ ارشاد فرمیندے کہ تساں شکر گزار بݨ ونڄو۔ شکر گزار بݨنا، اے اللہ تعالیٰ دی طرفوں حکم ہے۔ لئن شکرتم لازیدنکم، اللہ ارشاد فرمیندے، جو کجھ وی تہاکوں ݙتے می، اگر تساں شکر کریسو، لازیدنکم، تاں مزید تہاکوں عطا فرمیساں۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ پاک ساکوں عمل دی توفیق عطا فرماوے۔